بقلل زبالة من قدي ما دانا زتفلنا كريم ماسك سلام كبرات تخاتاتلتي نازيد إثيوبيانا الكمي لهم كمي كانهم سلام انتعنن أبقيد لهم وسلامكم بزح يبال اللي لما قاقم تلمد مالتيو نقاتنا زخون ماسك يحيزلكم ماسئنهم مالتيو كرات خواتي بتلي بمادا بقور اتشقروا كرات خواتي إذا فيديو كتكاتاتلوا بتحسنا إلا ما يمر طرف تسارع رفعوا قبلاكم يا كرات خواتي كمستري وازل لهم كمستري وزلهم ناي برتقان ملاقية قريبة زلهم خبزي غيرك عن نافلح هو يركب مالتي قرات خواتي ما يمرتا أبتو برتقان جن كتنقطو يوزلكن أنكيتها كاو جن كمستري يزلخن يسرحوا لهم مالتي قرات خواتي بتعمل مرت زغنا بتلي بمادانا بفتاقا اتشاقارو قرات خواتي نقول لهم مالتي سلازي نيزي أخعان بتعمل مرت زغنا عيرا رخيباسي أمتي يا مالتي خمزي غيرا فتنا عرض مالتي قرات خواتي إن قرات تخاتتلتي تمزري وزلهم بتعمي كريم كسكاو زخوين درس بتعمي هم كتعني وزلكن مالتي قرات خواتي إن مالتي وداتكم يكونوا قالاتكم يكونوا كله طعامي إيو ماسكو إن خمزي غيرا عن خجل وتأيي مالتي بتعمي إيو كريم كينو بتعمي داخل متحين يا مالتي قرات خواتي خمزي غيرا قالوا وتأيي مالتي كأوقعان مالتي وكحوصل إيه مالتي ما تحوصل عني وإيه مالتي كس كم أرسل تقاطع الوامي كم تجيركم كسر حوات تسفاي قبر مالتي بتري دق مدامي مالتي بمتقط الشجرة حواتي متقط القاسي على هذا مادا أبقت كنت اللي من تقام من ناوت زي شجرنا أحواتي إذا مالتي بتري دق مدام مالتي أزي كوزي كع همال سلية مالتي قرات حواتي زد لنا عن كعن حنتي ملعقة ويكا مانكا كوزيك وسرية مالتيو نشا ويكا بعدنا عن مشلا إنا نلو بعدنا سوا برايا كاويكي مشلا وحرق لي مزول وي مثلني ذكريات اللي خد تري تجاجي أو تحفلي مالتي دي أبتعمي حدش حدي إذا خدت له كرات فاتي نجت أجزي يوم مالتي كرات فاتي كل جزء أفرز جرأت تكمل مالتي أنا هم جرتني في التكمل تسفاي قبر مالتي بتلي لك أنا استحواتي بتعمرتي خمس جرا حنتي مانكا وسيدة مسوقان يوهدا الله مالتي بتلي مالتي مادا عد عرب زلنا حواتي أبز حادق أنستيو بمادا الناس صغيرة نركب مالتي إن خوزك حنت مانكا عردي وسيدني خو مالتي كرات خواتي ثلاثة عينتي تتغمني خو برتقان كراف برتقاننا عردي نشا مالتي كرات تخاتتلتي إن كلهم كنزي غيركم كتقاموا بتعمي كنزي حواوي سبعا نعسر دقيقة لكن كقد فأيه مالتي كرات خواتي كسكاو وعلو لبانا لا مالتي تخاتتلتينا بتعمي مرق زخونا كريمي كل جزء مشات كتقوم قالكن كدك ساعة أكاوي مالتي قرات فاتي دحرجين مرت أنا فعن تحتصو مالتي قرات فاتي إذا كتصمئي أنا حفتخن مالتي تصمئي حبيرنا نتقاسم مالتي قرات فاتي هم دقيري تقاسم مالخو بتعم مرتي أو كتكاف عن سوي دسك بلاك مالتي كجورو خلخو مالتي قرات فاتي أو فرزرك عن كجورو تخلان شجرة ولا تلاجة مالتي أو تلاجة بزح تسريحتن أتلاقي تقوم أو أي بلاشين نعكن عن كتقوم أتغلى أخن مالتي قرات فاتي بتعمل إيه فيتامين سي بتلينا يران شقراف مالتيو بينك عن كتقوم أتغلى أخن بلاي نشنا بلاي إرد مالتي قرات فاتي جين بتعمل إيه بزح ما دا زلك دحر كوين جين بزح زلك جت كن يمن أنت على شيء تقوين جين إذن سرستين عينك كتقوم أتغلى أخن مالتي قرات تخاتتلتي بزح عينت ناي أرانش كراف أوزها دكاتر بلن أو جوجل سيرش جركم كترخو إتقلقن بزح سيرش إلا الله مالتي قرات فاتي إن بتعمل خم تمسكينان فلت يوم مالتي كان زي جركت كان حاطن زيت مالتي تتقمو دحر 3 دقائق قاعد أبجد سكت 3 دقائق تصنع أمه كاو تحتصو مالتي قرات فاتي إذا أنا حاطن كم زي اللي نقيس اليوم مالتي سؤال ناقور إذا رأيك زلهم بري بتعمي مرتي دسي زلكا مالتي جيل مالتي عرد جيل مالتي لتقام مع عرد فتقبر أي بالله خلينا في المهنيات أو قد كنت تقام مع عرد سجيرك كبر كل يوم مهنياته تقام مع عرد بسباس من كاريا قالت تجير مثل الزحوة بزحوا غني ساعات يمكن جندي قوم جزئا
ክትጥቀማለሁ ወቂት ከናብ ገዛኽን ማለት እዩ ኣምኡ ትገብሩ ምርጥ ዝኾነ ይወፀልክን ማለት እዩ ኮራት ኮዋቴ እና ኣነ ሓፍትኽን ወዲኤ ተሓፃፂበሲ ብሓድሽ ክፃብ ስለ ዝኾነ እስከመይልአኒ እና ከምዚ ለለኝ ገፂ ማለት እዩ እና ኮራት ኮዋቴ ሓደ ሓደ ሕዋቴ ከዓንሲ ማለት እዩ ካብ ሶሻል ሚድያ ዝመፀን ሕቶ እዩ ማለት እዩ ኮራት ኮዋቴ ዕርድቲ ኣብ ገፅና እንድሕር ጌርና የቲ ኣብዝሓት ቀጥፍ ኣይለቅቕን ምናምን ትብላ ማለት እዩ ኖ ከም ይኾነ ምክንያቱ ዕርዲ ጌርክን ክትሕፀው ዘለክን መጨረሻ ላይ ብሳሙና ኣይክን ክትሕፀው ዘለክን ማለት እዩ ሳሙና ተሓፅብ ኮኖ ብጣዕሚ እዩ ዝኸድ ማለት እዩ እና ኮራት ኮዋቴ ማለት እዩ ሓፍትኩም ዘይድ ናይ ልማዓት ተስተይ ከም ዝመስል ማለት እዩ ከም ትፈትዋ ተስፋ ይገብር ከም ተመስግናኒ በተለይ ደቂ ማዳም ማለት እዩ ደስ ዝበለክ ከተታት ከዓን ክትሓታኒ ችግር የውልን ክምልሰልክን እያ ማለት እዩ ኮራት ኣሕዋተይ እና ናይ ልማዓልቲ ምርጥ ዝኾነ ከምዚ ኢለ ማለት እዩ ዘድ ሓፍትኽን ኢኹም ማለት እዩ ብእውነቱ ሓደ ሓደ ግዜ በቃ ትርፊ ግዜ ሰዓት ዘለና ማለት እዩ ከምዚ ጌርና ገፅና ይኹን ሓደ ሓደ በቃ ዕረፍቲ ክንረክብ ከለና ትገፅና እውን ንኾነ ነገር ክሬም ምናምን ክንጥቀም ኣለና ማለት እዩ ብዘይ ኬሚካል ብዘይ ማንም ነገር ኣብ ገዛኽን ተፈጥራዊ ነገር ባዕልትኽን እትሰርሑ ማለት እዩ ኮራት ኮዋቲ ብለይ ናይ ዕዳጋ ማለት እዩ ካብ ዕዳጋ ዝመፅእ ብዙሕ እንትናት ስለ ዝገብርሉ ዝሓዋውስዎ ማለት እዩ እስካትክን ኣብ ገዛኽን ግን ከምዚ ጌርክን ብፅፍፍ ዝበለ መንገዲ ባዕልትኽን ክሰርሑ ከለኽን ደስ ይብለካ ማለት እዩ ኮራት ኮዋቲ እና ከምዚ ጌርክን ኩሉ ግዜ ተጠቂምክንኡ ክገድፈክን እዩ ማለት እዩ ማዳኽን ሓዳግ እዩ ምክንያቱ ኣብዝሓ ማዳ ዝወፅእ ብጭንቀት ክኾን ይኽእል በቃ ብዙሕ ስለ ምክንያቱ ከዓንስ ኣብዛ ዓዲ ፀሓይ ስለ ዝበዝሖ ስለ ዝኾነ ብፀሓይ ምናምን ከዓን ምክንያቱ ንሕና ምግቢ ሰሪሕና ናብ ፀሓይ ስለ ንወፅእ ሓደ ሓደ ግዜ ከዓን እንድሕር ገፅክን ከይተሓፀብክን እንድሕር ወፂኽን ኮይንክን ናብ ፀሓይ ከዓን ብጣዕሚ እዩ ፈፀጋ ምናምን የውፅአልካ ማለት እዩ ብጣዕሚ እዩ ማለት ናዚ ዓዲ ፀሓይ ብጣዕሚ ይሓያል ከምዚ ናይ ዓድና ገለሲ ኣይኮነን እዩ ማለት እዩና ኮራት ኣሕዋተይ ነብስና ክንጥንቀቕ ኣለና ማለት እዩ ቅድሚ ሕክምና ተኸላኸልካ ጥዕና ማለት እዩ ኮራት ኮዋቴ መጀመርታ ነገር ባዕልትና ነብስና ክንከናኸን ኣለና ማለት እዩ ኮራት ተኸታተልተይ እና ዘረባ ኣብዚ ሕልኩም ክኾን ይኽእል እየ ናይ ልማዓንቲ ደሞ እና ኮራት ኮዋቴ እስኪ ሓድሽ ነገር ክመፀኩም ማለት እዩ እዛ ቻናል እስኪ ሰብስክራይብ ላይክ ናጎርኩም እስኪ ቤተሰብኩን ቦነት እንታይ ኮይኑ ግን ቦነት ማለት እዩ ሸር ይገብር ግን ሸር ኣይሕግዘኒ ሸር እስኪ ሓግዙኒ ማለት እዩ ኮራት ተኸታተልተይ ሸር ግበርለይ ማለት እዩ ኮራት ኮዋቴ ናብ ኩሉ ከም ዘፅእ ቪድዮ ይሰርሕ ግን ሸር ኣይሕግዘንን እዩ ማለት እዩ እና ኮራት ኣሕዋተይ ባዕልትና ባዕልትና ንበራታታ ንተሓጋገዝ ንደጋገፍ ማለት እዩ ሓቢርና ክንዓቢ ሓቢርና ክንሰርሕ ኣለና ማለት እዩ ኣነ ዝፈልጦ ንዓኻትኩም ንስኻትኩም ትፈልጦ ከዓን ንዓኻትኩም ካባኻትኩም ኣነ ብዙሕ ይምሃር ንስኻትኩም እውን ካባይ ትምሃሩ ማለት እዩ እዚ ቻናላት እዚ ዓብዪ ብእውነት ማለት እዩ ዘይፈልጦ ሰብ ምፍላጥ ኣገዳሲ እዩ ማለት እዩ ምክንያቱ ሓደ ሓደ ኣሕዋትና ብዙሕ ዘይፈልጥዎ ከምዚ ነገራት ክትለቅ ከለካ ብዙሕ ሰብ ኣሎ ይጥይቐካና أنا حفتكم وين بستقال المأشر دورتكم من خاتم وين كم غيركم أبارات عن ما يسفرات فاتي حدش نجارات كن زجيرة زقاتكم كلك الكنية مالتي بتريدك ما دامي مالتي أجوفنا خات كن زي فنير لي إن بخارج بس ما أتأكد بس أنا أحن تانكس نزاك أنا لي سبسكرايب بمقار بيتسكولي